تحية مجددة مشاهدينا الأكارم في الجزء الثاني من برنامج كان كلوب. كلمة تمر Farouk Baka يتكلم على un point très important, une source de motivation pour les joueurs, c'est ces images de voir des supporters, des milliers de supporters qui se déplacent en Égypte, même des millions d'Algériens qui attendent une bonne performance de l'équipe nationale et qui attendent un exploit de l'équipe nationale, gagner ce trophée continental. C'est vraiment un point de motivation supplémentaire. On est là, quand il y a des fois des images qui viennent, on voit l'engouement qu'il y a derrière, les spectateurs qui viennent, qui se déplacent. Et alors là, on est là en tant que joueur, on se dit, ils n'ont pas les mêmes moyens que les joueurs, ils dépensent peut-être tout leur salaire, tout leur argent, tous leurs économies, ils économisent pendant peut-être un an pour vivre ce moment-là. Et alors, on est là, on se dit, on peut pas les décevoir. Et cette sensation, on l'avait, en tout cas ma génération vraiment, en disant, on ne peut pas les décevoir, il faut qu'on donne tout. Il faut qu'à la fin du match, on soit mort et qu'on donne le maximum. Après, si le résultat, les adversaires est meilleur et qu'on n'a pas eu le résultat, ça sera le destin, mais au moins on n'aura rien à se reprocher. Justement, quand même, il y a une image qui remonte, je pense, à 2010, qui te concerne, qui concerne ta génération, l'image d'un Palestinien, d'un jeune Palestinien. J'aimerais bien que tu commentes cette image, Karim. Ouais. Ça t'a fait quoi de voir cette image, le jeune Palestinien qui porte le maillot de Metmour. Ouais, à travers on voit mon nom. Bah, c'est vrai que quand je l'ai vu l'image, ça m'a touché parce qu'on se dit que c'est pas que 40 millions d'Algériens dans le pays, en mais 2010, je sais plus. Oui, c'était vers cette période-là, oui, 2009-2010, et que voilà, on arrivait à donner des sensations. Je sais même pas comment expliquer ça, mais que voilà, en tout cas. Ça dépassait les frontières de notre pays et qu'on représentait plus que du foot, quoi. Je vois, c'est des larmes que tu as dans... Non, je suis ému parce que ça me touche. Transmettre du bonheur aux gens. Ouais, ça me touche de voir qu'en tant que footballeur, on peut transmettre certaines émotions à l'autre bout de la planète. Et avec quelqu'un qui, a priori, n'a rien à voir avec l'Algérie, mais quand même qui peut s'identifier. Qui peut s'identifier. Devant un endroit extraordinaire. Voilà, le symbole est symbolique, fort. Oui. Le symbole est très fort. Aqsa. L'image parle d'elle-même. محمد الصورة بدون تعليق. عنده اللو تاعو غير هو. وديبي انا كنت على بالي وعن بالي كريم مصور تماك. اون بليس الكل وراء المنتخب الوطني حتى يعني بطل العاب القوى البطل الجزائري مخلوفي اللي راهو على ما اظن في كينيا يعني يحضر. شوف كيفاش عندنا الصوره تاعو كيفاش الى بوستي الصوره تاعو كيفاش يتابع يعني مباراة المنتخب الوطني. لو يعطينا صورة من فضلك المخرج بيدرو، صورة توفيق مخلوفي. هاد الصورة تاع توفيق مخلوفي اللي راهو يحضر في كينيا على ما أظن في كينيا ويتبع مباراة المنتخب الوطني. تحية لتوفيق مخلوفي اللي هو الآخر وراء المنتخب الوطني. تكلمنا عمار بهلول. أنا شفت حادثة صارت لي في مصر بعد المقابلة الثالثة. جاوني واحد الجماهير عرفوني، جاوني واحد الجماهير تموا بيا قالوا لي احنا ما حطيناش رواحنا باش نبقاو كانوا يظنوا كما بكري يظنوا باللي بريميو تور يا ربي تروا ماتش نروح يريزرفيو هما لقاو رواح محصورين. قال لك شوفوا لنا مع الرئيس رانا ما نجموش نروحوا دركا ما حطيناهاش كيما هكا. شوفوا لنا حلوا لنا المشكل. واحد الخمسه قلنا حكمت انا الرقم تاعهم حكمت كلش بقيت رميت عليهم سي عمر لا حكمت اتصال معاهم وكنت نهضر معاهم في التليفون حاب يقول لك رميت عليهم شويه ولا والو. لا ما تنجمش ما رميت مش ما تلتفت سي عمر. اللحظه هذيك انا باسكو تعرف غاشي كبير وحدك انا طمنتهم لانه هو مسكن نشوف الحب تاع قال لك احنا ما حناش نروحوا درك صاي درك انا نديو الكاس دركا مساكن والله تشوفهم في حاله كيفاش هما مساكن نيه حطوا رواحهم باللي بريميو تور ونجيو مروحين. واحد الجمهور كيما العاده هذا هو هذه الشيء كيما العاده منذ 2010. محمد الصور تاع التوفيق في الكينيا اللي نحيوها من الحصه هذه البطل تاعنا نفتخروا به. سي ان موردي تاع فوتبول باش نقول لك ابخي سي فري كو سي لا سيليكسيون الجزائر اي تو
سي موتيفون ليه كان تماك شكون اللي ما يحبش الفوتبول وما يحبش ليكيب ناسيونال كي تكون تلعب. سي موتيفون بور لوي ميم تماك الشيوخ تو الموند سوي لك اون ايو ان اكزومبل اكستراوردينير تاع هذاك تاع لا ريجيون تاع البيض اللي وليت لنا هذاك الناس في قريه بعيده كاع اللي ما عندهم حتى وسائل. الشيء اللي شوف مليح انا ميزت مليح الخطره هذه وحضرت حتى في جميع النواحي. القوه تاع الفريق الوطني هو الالتفاته تاع كل اللي موجودين فيهم. شفت الاعلام خاوه مش كيما هناك ساعات عندهم حساسيه ما بيناتهم تاع القنوات. لقيتهم كل دايرين ورا الفريق الوطني، الجماهير ورا الفريق الوطني. السفير راك شفت البارح واش دار مع الاعلاميين هذيك الوحده. يعني تحس بالجزائر موجوده بكل اصنافها، وهذيك القوه اللي زادت خلاتك شفت الناخب الوطني واللاعبين عرفوا باللي الجزائر موجوده في مصر. نعم الحمد لله. محمد فاروق بوتيتر سي لابون، قول لهم سي لابون. بوتيتر ناصر عاشها كريم يا دي سين ناصر يا دي سين بصح بالك تشوبورت لو مايو الجيريان وتشو لي ديفون زعما على الاكستيريور حاجه ما تقدرش تيماجين انكرويبل. هكذا نهضروا تلبس تريكو روح لكاش بلاد اللي هي اما تسمع لي ناسيونال يا خو تدخل فريمون غيري ماشي سهله شتو تلعبها ماتش. نعم زعما عنده خلينا تلعب دي ماتش هكذا بصح ان ماتش وين دي ماتش امبورطون اقسم بالله العلي العظيم غير سيدي تدخل غرادياتور بعد سي تيران تدخل بهذاك تلعب تورنوا برك تلعب تورنوا تدخل بالحماس هذاك يا اخو. انا دوماج بالك ما عطاوليش لا شونس نلعب لي كوب دافريك اللي قبل. لا كسروك فاروق بقايد. نو ما عطاوليش لا شونس وخليها على ربي بصح درابو ولا غير حاجه شفت. والناس زيادة على هذا والناس اللي عايشين فاروق بالقايد ضربوا حاجات تلمو حاجه يعني ما تفكيناش كاع. وان شاء الله دموعك فاروق بالقايد، ان شاء الله دموعك ان شاء الله دموع في فاروق بالقايد ودموعنا كاع لما نشوف لو درابو الجزائريه لازم ان شاء الله تكون ترجع دموع فرحه. ان شاء الله توصل الصوره هذه، ان شاء الله تكون دموع فرحه ان شاء الله للجزائر وللمنتخب الوطني في نهايه هذا الكان. راح نوقف مره ثانيه. عندنا اسمح لي حبيت نزيد حاجه. عندنا مكان لازم نعاودوا نسترجعوه dans le monde arabe et sur le continent africain et dans le concert international كاع. صحيح فهمت. il faut retrouver la place qui doit revenir à l'Algérie. سي لونجو تاع الكاس الافريقيه هذه. راح نسمع مره ثالثه تصريحات جمال بالماضي. Le Qatar n'avait jamais gagné de Coupe du Golfe de toute son histoire en dehors de ses terres. N'avait jamais gagné contre l'Arabie Saoudite sur les 30 dernières années. Avant ça, le football était un petit peu différent. On avait démarré en phase de poule contre l'Arabie Saoudite. On les avait retrouvés en finale à Riyad, en Arabie Saoudite. Donc, et gagner cette compétition a été pour le Qatar quelque chose d'exceptionnel au sens propre du terme. C'est vrai qu'ici aussi, on a un petit peu, j'ai un peu les mêmes sentiments. J'espère avoir la même finalité. Ça ressemble beaucoup. C'est un peu l'expérience que j'ai qui sur plein de situations me rappelle un petit peu ce parcours, ce beau parcours qu'on a pu avoir avec le Qatar en 2014. ناصر هذا ربما رد تاع جمال بالماضي للناس اللي كانت متخوفه من نقص الخبره تاعو. البعض قالوا باللي جمال بالماضي مقلق بزاف، يعني ما يقدرش يجيري المباراه، مقلق بزاف يعني. والناس تنسى انه جمال بالماضي يعني في منافسات مثل هذه عنده خبره، واللي قاد قطر للتتويج في اول يعني لقب بالنسبه لقطر في كاس الخليج. لا الناس ربما كانت عندهم لا ميموار كورت. سي فري كي تجي تدرب منتخب الجزائري هنا، تجي من قطر ولا تجي من الخارج، فيه صعوبه تو ديبي، صاب شويه صعوبه يفو لو دير. مي الخبره قلت لك انا الخبره توجور تقعد. انا كي انه قال كل شيء لا ريزومي، قال لك في قطر جامي فاز بلقب خارج الديار تاعو، خاصه ضد السعوديه اللي فاز عليه اون فاز
تلاقى بهم فاز دو بول وتلاقى به في النهائي وفازوا عليهم في الرياض وفازوا بكاس الخليج. سي با ريان دو تو. دونك هاد ليكسبيريونس التجربه هذه راح ان شاء الله سي دي سين كنت نتايا يا بوكو دو سيميليتود. ان شاء الله هاد الخطره سا لا ميم شوز لينا بوركوا با. جا المنتخب الجزائري جامي فاز بلقب خارج الديار. ان شاء الله هذه سا لا بون. مي بور جمال بالماضي كريم تمور اسكو سي لا ميم بريسيون Qatar, bon, c'était juste une sélection, il travaillait à la tête d'une sélection. Ben, pour l'Algérie, c'est sa patrie, c'est les parents, c'est le pays de ses parents, c'est son pays. Donc est-ce que c'est la même pression? On ne peut pas comparer les deux, on ne peut pas comparer l'engouement qu'il y a entre l'Algérie, le nombre d'habitants, le nombre de journaux, tout ce qui se passe autour de l'équipe nationale et ce qui se passe au Qatar. C'est pas comparable. C'est aussi après, il y a un fait qu'en Algérie, si ça ne marche pas pour lui, il a sa famille qui est ici, c'est ses parents, on va parler à ses parents, on va parler à ses frères, on va parler à tout le monde. Au Qatar, ça ne marche pas, il prend ses affaires et quitte le pays, c'est fini. C'est ça. Donc c'est pour ça que c'est une pression qui est quand même plus élevée, mais je ne pense pas qu'il y pense. Il est concentré dans son travail, il l'a dans un coin de la tête en disant voilà, il faut vraiment que ça marche, ça fonctionne. Mais je ne pense pas qu'il y pense au quotidien. Et après, il n'est pas sur le terrain lui-même. Lui, il transmet les informations aux joueurs, il les briefe, il transmet sa détermination, ce qu'il arrive à nous transmettre même à travers l'écran. Donc je pense qu'il la transmet, comme l'a dit Farouk, le discours qu'il doit avoir avec les joueurs est encore plus puissant. Même dans le plateau, on est motivé, nous. Ouais. On n'est pas concerné par le match, mais... Ouais, on a envie d'aller jouer. mais c'est... Mais après, par rapport à ce que tu disais, c'est vrai qu'il a de l'expérience et gagner quand même avec le Qatar, dans les conditions dans lesquelles il a pris l'équipe aussi, c'était compliqué, quoi. Donc voilà, on lui souhaite qu'il arrive à ses objectifs. جمال راشدير دوا ان شاء الله في مباراه يعني امام غينيا. جمال بالماضي راح يكون مباراه بينه وبين بول بوت اللي عنده خبره كبيره كذلك في افريقيا، اللي لعب نهائي وصل حتى نهائي كاس افريقيا، اللي يعني عمل في الجزائر، يعرف المنتخب الجزائري، لعب معاه ضد بوركينا فاسو في 2014، يعرف كرة القدم الجزائرية، وحتى خرج الطريقه اللي خرج بها يعني من البطوله الجزائريه. الاخير اللي خرج بهذيك الطريقه من البطوله الجزائريه، من البطوله الوطنيه، يعني فاز بكاس افريقيا. نتكلم على بروس البلجيكي. انا ما نظنش باللي بول بوت يخمم على كيف خرج من الكره الجزائريه، واش من الطريقه خرج منها. جا عمل تجربه هنا مع فريق، ما نظنش باللي هذيك التجربه ما كانتش سلبيه يعني تماما، لان سما كي خرج افيك خرج با لا بتيت بورسيت مي افيك لي زونور. نفهموا مليح، ما راحش الى با ايتي ليموجي بالصفه اللي نعرفوها. انا نشك شويه في بول بوت باسكو يعرف الكره الجزائريه. هذه وحده. لعبنا عده مقابلات كي كان مدرب تاع بوركينا فازو. يكون الماتش دون لو ماتش، يكون يبي يافوار ان ماتش دون لو ماتش مي سور لو بلان تاكتيك. ما هو حب يرقد لنا شويه اليوم في لا كونفيرونس دو بريس تاعو، قال بلي لا روندي اوماج بوكو بلوس على ليكيب اي ني با لو سول. بصح لو كان ما ينا با روندي اوماج نقولوا بالك هاد السيد نقولوا سي لا بروفوكاسيون. نقولوا سي لا بروفوكاسيون. اي لا روندي اوماج على ليكيب، قال بلي عندي ايكيب سيرت على ليكيب ديالو، ولكن الفريق الجزائري راهو اقوى من عارف فيها دي انديفيدواليتي سو لو بلان كوليكتيف. وزيد لا روندي اوماج قالت الجمال بن ماضي pour avoir structuré, formé un groupe homogène de 23 joueurs très sérieux, عندهم هذيك لا جرين تاي etc. نظن باللي ça va être un match, il y aura pas un match dans le match. انا راني متفائل حقيقه، نقول لك الصح يعني. انا جو بونس كو حنربحوهم، وكاين بعض الاشارات اللي تقول بلي حنربحوهم. نستمع الى بول بوت ان شاء الله. جمال نستمع الى بول بوت الناخب الوطني لمنتخب غينيا. Madagascar against Nigeria and also Burundi. واجهنا منتخب مدغشقر، نيجيريا والبوروندي. حققنا الأهم ويجب التركيز أكثر لمواجهة الجزائر. علينا أن نكون أكثر واقعية وأكثر تركيز، لأن المباريات تختلف. الجزائر تلعب كرة جميلة وهي من أفضل المنتخبات في المنافسة، وغدا ستكون مباراة نهائية، لأننا نعرف أننا نلعب ضد فريق ممتاز وليس لدينا ما نخسره.
ناصر بويش، هي استراتيجيه من بول بوت. جمال يقلب بلي حب يرقدنا شويه. واش قال حاجه اللي قالها كان الاعلام اللي قالوها ان المنتخب الجزائري هو احسن منتخب، راح نقبلوا احسن منتخب. لكن اللاعب الغيني ايضا شفنا التصريح تاعو انه قال لك سي فري كو المنتخب الجزائري احسن ربما منا حنايا، مي اون فا تو فير باش سي اون فينال. هما ايضا على بالهم اللي بلي سي اون فينال كيما قال جمال من قبيلات في كلامه كي بدا نهائيات صغيره هذه، هما كانا يبونس لا ميم شوز. لهذا كيما قال جمال سا سرا ماتش كومبليكي اي سي تري سامبل كومبليكي، مي فو الى ليطا ديسبري هذاك اللي كان في المرحله الاولى كيما شفنا في لي 3 بريمي ماتش. جو بونس كيما قال كان جمال اوني كونفيون. انا جو سوي كونفيون بيرسونيلمون كيما الجمهور ان شاء الله هي كونفيون اي تو الموند هنا اوني كونفيون. il faut faire le job, il faut faire le boulot وان شاء الله نمروا الى نربحوا ان تور ان شاء الله. Parce que le Bénin leur a donné une chance. هما عطاهم un espoir. La victoire تاع البنان البارح مع المغرب عطات حلت لهم بعد بوتيت دي بيرسبكتيف. يقول لك علاش البنان وحنا لا. اليوم لافريك دو سود كانت مع كومام بي اورغانيزاتور سي با نيمبورت الوغ كو لافريك دو سود a été la dernière équipe à se qualifier نعم avec يعني difficilement qualifiée في عبد القادر. ثبات donc elle aurait pu être éliminée gagnée. Elle se retrouve en quart de finale après avoir battu le pays organisateur. donc هادو كاع اشارات ليهم قايد باش تعطيهم اكثر يعني اراده باش نو باسكو هما لي ديكلاراسيون تاعهم جمال كسا سوا بوت ولا لو جوار سي فري يقول لك المنتخب الجزائري مي سي اون موتيفاسيون بور هذا هو الناس واش لازم تفهم. سي فري انت لي زيلوج يعطيهم لك بصح لو موتيف هو ان ميم طون سورتو سور البلان لا لوجيستيك لازم تكون المعلومه. جامي لي زوتوريتي غينيان نون ايدي ليكيب كيما هذه الخطره. داروا تربصات تاعهم كاع لا مشكل تاع ديبلاسمون اون افيون سبيسيال. لي بريم تاعهم كاع خالصين. ميم لي بريم دي ماتش بيردو اون اليميناتوار il leur a été payé. يعني بور تو دير باللي لي جوار دون لي ميغ كونديسيون ميم لو ديبلاسمون تاعهم فول سبيسيال. فول سبيسيال وحنا ما سمعناش. هذه المره ما سمعناش بلي بريم تاع المنتخب الوطني سي عمر بهلول او معنا عضو المكتب الفيدرالي. لا احنا المشكل هذا احنا المشكل هذا ماهوش مشكل بارابور اوزوتر. درتوا البارع احنا ما عندناش هذه خلاص وما تكونش خلاص. احنا جامي تكون مشكل تاع بريم ولا حاجه تداول عند الواحد ولا تنقل ولا لا لوجيستيك. بالك احنا درك الفيدراليه راهي بيرمانونس حتى هنا بيرمانونس ليل ونهار باسكو نوبلي با بلي مهما حاجه لازم الامين العام هو اللي راسه ولا حاجه راهي موبيليزاسيون يا كامله ربي ما تكون حتى ثغره. عطينا لو سكوب لو كان المنتخب الوطني. هذه محمد هذه ايجابيات. لو كان المنتخب الوطني راح يدينا لو سكوب. لا والله ما عندي المعلومه. لو كان يعطينا شحال راح لا والله شوف والله ما نعلموا بها لان هذه من صلاحيات عند رئيس الاتحاد. راهو ثم ليل ونهار معهم. انا نقول باللي الفريق الجزائري راهو من الناحيه اللوجستيكيه من ناحيه التكفل راهي فريمون ما كان حتى اوكين فاي اللي تكون من الحمد لله من اللي بدات لا بريباراسيون حتى اليوم ما كان حتى حاجه اللي صرات ولا ثغره ولا حاجه اللي موجوده في الوحده. لان احنا هذا متميزين به كاتحاديه ولا كفريق وطني من بكري ماشي غير اليوم. نعم جمال عطاوها شيفر ولكن انا جوات يعطوهم بوكو بلوس لو كان يجيبوا لنا لا كوب. عطاوها شيفر ولكن وان شيفر يعني معتبر حقا. 100,000 اللي هو 100,000 on parle de 100,000 euros en cas de victoire finale. كان يعطوهم 2 مليون دولار الواحد يروحوا. Karim, les clés de ce match très important. Les clés Non. Je pense qu'on va le faire peut-être après avec le tableau quand il y aura. C'est-à-dire avant de parler tactiquement, avant de parler techniquement. C'est ce qu'on a un peu déjà. عندنا صور آخر حصة تدريبية للمنتخب الوطني que Karim Tour va commenter. On est à quelques heures avant ce match. On est comment dans le groupe? Comment on va passer notre nuit, la dernière nuit avant ce match? Je peux déjà un peu expliquer qu'est-ce qui se passe à l'entraînement le dernier jour en règle générale. C'est-à-dire que il y a une mise en place tactique. C'est-à-dire, voilà, évoquer, il y a l'adversaire qui est simulé. Alors soit l'entraîneur il fait deux équipes, c'est-à-dire deux équipes de 11, d'un côté les titulaires, d'un autre les remplaçants, ou soit il y a une autre variante, c'est-à-dire qui double les postes. Karim, la nuit, est-ce que les joueurs savent qui va jouer demain? C'est ça la question. L'entraîneur il va pas dire, en général il le dit pas.
Et le joueur, il cherche l'information où il peut, même des fois dans un regard ou quelque chose comme ça. Et en général, avec la mise en place la veille du match, il y a un grand indice qui est donné. Parce que l'entraîneur, il met un 11 de départ et il simule un peu les mouvements que l'équipe devrait faire, des petites répétitions. Les consignes de l'entraîneur avec certains voilà. joueurs au cours des entraînements. Voilà, il fait les réglages et le joueur, il se dit « Ah tiens, l'entraîneur, il m'a mis à telle position, ça veut dire que… » Mais il ne le sait pas. Jusque le lendemain, là, en général, c'est 3 heures avant le match, il y a la comment on dit ça en français? J'ai mes mots qui me viennent en allemand. la discussion en allemand, on ne peut pas t'aider. Ça passe. La réunion technique, ouais, la discussion technique d'avant-match. Le briefing. Et là, il donne son 11. Mais avant, il y a des insinuations, mais il n'y a rien de concret pour garder aussi tout le monde concentré dans le match. Parce qu'il ne peut pas dire la veille à un joueur au 11 de démarrer. Et après, imaginons que pendant la nuit, il y a un joueur qui ne se prépare pas, il se dit c'est bon, moi je suis remplaçant. Et il y en a un qui est malade. Et après, il doit rentrer dans le match. Voilà. Non, il faut y a des entraîneurs, donc on va dire une opposition avant. Ça dépend des sélectionneurs. Ça dépend les entraîneurs. Non, il va doubler. Chaque poste, il y a une doublure. Il place les gars. Chaque poste, il y a 2 joueurs pour l'organisation, mais bien chaque poste. Il y a fait un échange dans l'axe. Il met Mendy, Halish, après derrière, il met طهرات والعملي ويفي سون ترافاي لو ديسبوزيتيف يدير لو ديسبوزيتيف باش يقعدوا كاع كونسونطري ومن بعد هذا ماهوش مشكل دوكا تاع يمد لي 11 باسكو جينيرالمون دوكا لي جوار المفروض باينه لي جوار في اللي عندنا هو نفس التعداد الفريق اللي لعب كونتر السنغال. لونترينور ما يحبش باش بيرتيربي الجروب وكذا يبين لي 11 باسكو يا دي زونترينور يدوا لي 11 ويخلوا لي زوتر 11 يلعبوا مي لي جوار في راسهم على بالو شكون اللي حيكون تيتيلار محمد تحبوا ولا تكره دوك لي 11 حنا هكذا وعلى سي با ريسبي فاروق بيان سور الجروب هكذا باش تقعد هذيك الحلاوه هذيك تاع لا دانيير مينوت افون الماتش 3 اور 4 اور السسبانس ويكون ان بتي سسبانس بوزيتيف ماشي من بعد واحد يزعف ولا نو تقعد في واش شفنا في دوكا ستو تورنوا هذا شفنا اون ايكيب لي 11 اللي دخلوا لي 2 ماتش ولي 11 تاع الديرني ماتش شغل تحس باللي ما كانش اون ديفيرونس كبيره لونترينور دوكا تكون عنده ما تكونش عنده انا نقول لك مشكل باسكو راهو يميتريزي الجروب مليح مش حتجي هو دوكا لي 11 اللي يديروهم بور لوي انا ليا شغل سي بون لي 11 اللي لعبوا باينين اللي تاع دوزيام ماتش بريمي ماتش هذوك هما لي 11 هذوك هما لي 11 شوف كارت بيبان يعني حاجه ومن بعد باش هو يمد لي 11 ديريكت لافاي نو يخلي هذاك سوسبانس باسكو لو سوار هذيك هي الحلاوه باش الجوار يرقد باسكو لو سوار شغل نقعدوا نضحكوا زعما تقدر ترقد تجي نعاس قبل ديفيسيلمون انا كنت ديفيسيلمون باش نرقد سي با مرا كريم وناصر لا في سي ان بو ديفيسيل سي سكي غراف سي كو تلعب الماتش ديفيسيل نو سا tu fais le match قبل ما تي في الماتش وسي با بيان دي فوا با بيان اكزاكت جيب 2 زور الماتش ولا بعد دي فوا انا كنت حتى نشربوا دي كنت نشرب انا هذيك ميولاستون كدايا وباش نرقد وندار مع الطبيب ما نقدرش نقول له لازم نشربها باسكو راسك يخدم ستون فينال ولا انا ترك دي ماتش امبورطون كوم هذا ستا ماتش امبورطون دوك لي جوار ديفيسيلمون باش يرقدوا خدمت لو ميدسان وخدمت اللي راهم تماك لو ستاف ميديكال وكدايا يعرف كيفاش بالك لي جوار كاين ما باش دوك راهم يباتوا وحدهم حنا لي بونك باتوا زوج في شومبر كيفاش راهم وما سي با لا شاك انا والله ما افون حنا نرقدوا زوج في وهاد الانفورماسيون ما عندكش نقعدوا لا ديسكسيون دوكا هي ليديال شاك جوار دون سا شومبر moi à mon époque on était deux. En général, même les entraînements, parce que bon, après il y a des équipes où, mais c'est quand même mieux d'être deux. Mais deux c'est mieux, hein. Pour la communion, voilà. Communication بعك هكذا بوحدك سي ديفيسيل. مي ليديال فاروق ليديال دير الفيد في دماغك. سي ديفيسيل ناصر. ان ماتش عباك بلي الجزائر قاعد يتسنى فيك وان ماتش امبورطون. سورتو كي وحدك في الشومبره. وحدك في الشومبره سي. لا وحدك في الشومبره جدما واش قال لك كريم. ا دو سي بلو فاسيل. Ils sont par deux. شكون؟ جو بونس je crois. Ils sont par deux. ديما دو. دو. من بكري هما دو. بتدخل لي جوار هما لابسه. Ils sont à deux. لا مولفين. Après, des fois, même dans certains groupes, ça se passe bien. C'est possible même qu'il y ait un joueur, il prenne son matelas, ils sont même à 3, il y en a le matelas par terre. C'est bien. C'est déjà des choses qui sont arrivées. Moi, j'ai déjà vécu ça. On a vécu comme ça. En 2010 En 2010, oui. Même à 4, une fois. Avant le match contre la Côte d'Ivoire, il y a une chambre où il y avait 2 matelas par terre. C'est la chambre 2
Alors, il y avait qui dedans? Il y avait... Ouais, je vais pas sortir tous les... محمد انا فينال شامبيون دالجيري رقدت معايا وليدي كونتر عليكم والله جبت وليدي رقد معايا. C'était la chambre de qui, Karim? Les quatre, c'était qui? Non, mais je vais pas rentrer. Ça, c'est des secrets de vestiaire. Je vais pas tout sortir ici. لا شوف Mohamed, c'est simple, ça se passe partout. Quand c'est une finale ou un grand match, on peut dormir à 4 gars. parce que ما كاش لازم il faut discuter ما تقدرش. نعم صفحة إشهارية مشاهدينا الكرام مرة أخرى ثم نعود لكم.